سو هڪڙو ڪوفي جو ماڻهو مهمان ٿي مديني پاڪ ڏي آيو. پڇا ڪيائين ته مان ڪنهن مهمان آهيان، ڪا رهڻ جي جاء، ڪو سراء، ڪو مهمان خانو ملندو؟ ڪنهن چيس ته اهل بيت مهمان نواز اٿئي. سيدنا امام زين العابدين وٽ مهمان ٿي آيو. پاڻ ان کي بستر پنهنجي هٿن سان وڇائي ڏنائون، ماني کارايائون، خدمت چاڪري ڪيائون. جيڏي مهل رات رهيو، صبح جو اجازت گهريائين، پاڻ فرمايائون، دل چوي ٿي اڃا رهه تنهنجي خدمت ڪيان. ٻي رات رهايائونس، ٽين رات رهايائونس، ٽئين ڏينهن تي ان ڪوفي جي ماڻهو پڇيو، سائين مون کي سڃاڻو ٿا مان ڪير آهيان؟ توهان هيتري منهنجي خدمت ڪئي آ، توهان هيڏي منهنجي عزت آجيان ڪئي آ، سڃاڻو ٿا مان ڪير آهيان؟ بس انهي پڇڻ تي منهنجو سهڻو زين العابدين روئي ويٺو، فرمائين ته هائو توکي انهي ڏينهن کان وٺي سڃاڻان ٿو جڏهن تنهنجي ترڪش جا تير هيا، بابي حسين جو بدن هيو، تو تير پئي چٽيا اسان جي مٿان، تو تلوارن جا وار پئي ڪيا، تون دشمنان اهل بيت منجهان آهين، مان توکي انهي ڏينهن کان وٺي سڃاڻان ٿو. فرمايون پوء چيائين ته سائين پوء هيڏي توهان منهنجي عزت ڪئي آ، پاڻ فرمايون ته اهو ڪردار توهان جو هو، هي ڪردار اسان نبي جي گهراڻي جو آ. دشمن به تڏي تي اچي ته ان سان هيئن ڀلائي ڪندا آهيون، ان سان هيئن چڱائي ڪندا آهيون. هي چڱائي ڪرڻ، چڱن ساڻ چڱايون، هر ڪو ڪري هوء، پر اها سهڻي خوء جو ڪري برن سان به ڀلايون. برن سان ڀلايون ڪرڻ اهل بيتن جو طريقو آ. دوستان محترم ته اڄ ان طريقي کي، اڄ ان واٽ کي سمجهڻ جي لاء، عمل ڪرڻ جي لاء هي اهل سنت جا مدارس، انهن سان توهان کي تعاون ڪرڻو پوندو، انهن عالمن سان ربط ڳنڍڻو پوندو. امام حسين جي طريقي تي هلڻ چاهيو ٿا، اڄ فتني جي بازار گرم آ. هينئر ڪتاب مون هڪڙو پڙهيو آ، مون وٽ هينئر به گاڏي ۾ موجود آ، لکي ٿو ته نبي جون گهر واريون اهل بيت ناهن. نبي جون گهر واريون اهل بيت ناهن. قرآن جو نص بيٺو آهي ته نبي جون گهر واريون اهل بيت آهن. پر منهنجا دوستو فتنا اهڙا وڌندا وڃن پيا، انهن فتنن کان بچڻ چاهيو ٿا ته پنهنجي علماء سان، پنهنجي مشائخ سان، الله جي ولين صالحن سان نسبتون رکو، محبتون رکو، انهن جي صحبتن ۾ وڃو، انهن جي محفلن ۾ ويهو ۽ منهنجا دوستو اها واٽ توهان کي ان عالمن وٽان ۽ الله وارن وٽان ملندي جيڪا حسيني واٽ آهي. ان ان حسيني فڪر کي زنده ڪرڻ جي لاء ان مديني واري سائين جي علم جي پرچار جي لاء اڄ مدينة العلم جو بنياد رکيو پيو وڃي. پوء اها.